دروت درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ وش دراہ سلامت بات ات، امروز بہار بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں جدیدیت یا نوکی ءِ باروا۔ یا وہدے سرا بلاہیں یک بحث ءُ ترانے، گپ ءُ باوستے بوتگ۔ اے یک انچیں بنگپے کہ چہ 970 ءِ دہک ءَ دیم انگر مزنیں گپ ءُ باوستے سرا بوتگ۔ ہمے باوست ءَ لہتے نبشتہ کارانی برکت ءَ مئے لبزانک ءِ زید ءُ کوچگاں ہوں سرکش اتگ۔ چرے نبشتہ کاراں رژنائیں نام ڈاکٹر اے آر داد ئیگ انت کہ آئی ءَ ماں تاک ءُ ماہتاکانی تہا چہ 990 ءَ پد اے سرحال ءَ وہد وہد ءِ سرا چیزے نہ چیزے نبشتہ کت ءُ سنجیدگیں وانوک ءُ نبشتہ کارانی سما ءَ را ٹوہینت۔ ہمے درچ ہمے رنگ ءَ انگت برجاہ انت۔ آئی سر نبشتہ بوگ ءَ انت، بلے آئی ءِ رپتار باز کم انت۔ شاعری ءِ زیبائشتی تجربگ ءُ کتہ کاریانی بنکی جوانی ءُ دلکشی لسانی درشان انت کہ ایشی ءِ تہا پگر ءُ لیکہی مانا ءُ بزانتی جوانی ہوں ہوار انت۔ پمیشکا چہ ازم ءِ وسیلگ ءَ چہ شادہی ءَ مردم ءِ دیدانک اوں شایگان بیت۔ ہما ندکار کہ ازم ءِ لوٹ ءُ گزراں مان نیارنت ءُ وتی نگدی زانشت ءِ قد ءُ بالاد ءَ مزن کننت، آ گوں ازم ءَ ہچ وڑا انصاف نہ کننت۔ ہمک ساچشت وتی ازمکار، چاگرد ءُ درشان ءِ وسیلگ ءِ دیم پہ دیمی ءَ ڈیک ورگ ءُ پدا ہواری ءَ چہ ودی بیت کہ ایشی ءِ تہا ازم ءِ بنکی کیلو مزنیں بستارے دارنت۔ نوکی ءُ جدیدیت ءَ چہ بندات ءَ بیا تاکہ نوکی ءُ جدیدیت ءَ بیا، اے سفر ازم ءُ شاعری ءِ میان ءَ یک دراج ءُ یکشلیں سفرے۔ رویت، ازم ءُ تجربگ ءِ میان ءَ بندات بوگ ءِ نشان ءُ چیدگ انت۔ ربیت ءَ چہ رند یکتائی ءِ منزل کیت کہ نبشتہ کار ءِ نبشتہ ءِ رنگ ءُ داب چہ ایدگراں چنچو جتا ءُ گستا انت۔ یکتائی بزاں جتاہیں درشانداب ءُ اسلوب ءَ چہ رند نوکی بزاں جدیدیت ءُ پد نوکی، پوسٹ ماڈرنزم ءَ رند سرمتابی بزاں بغاوت ءِ کشک بنا بنت۔ ہمے وڑا اگاں چہ شعر ءِ بنپد شعر ءِ ربیت ءِ اشتانی سرا ایر انت، بلے ایشرا سرمتابی ءِ بغاوت ءُ چریشی ءَ رند نوکیں داب ءُ دروشمانی جوڑشت ءِ ہاترا بازیں پندے برگی انت۔ ربیت ءُ ایشی ءِ مانگیشتگیں ساچشتی سپر ءَ دزکپتگیں چیز ءِ نام نوکی یا جدیدیت انت۔ گوستانک ءَ ہر حساب ءَ، بزاں ماضی ءَ ہر حساب ءَ منگ جوانیں گپے نہ انت کہ آئی ءَ ہر وڑا کہ است منگ بہ بیت۔ گوستانک ءِ ہر چیز ءَ را یک زندگیں چیزے ءِ دروشم ءَ مارگ ءُ چارگ لوٹیت، وتی نگاہ ءَ چارگ لوٹیت۔ ربیتانی تہا شر ءُ ہراب دوئیں وڑیں چیز بنت۔ شاعر ءَ اے دوئیں چیز جتا جتا وڑا چارگ لوٹ انت ءُ ہما چیز زورگ لوٹ انت کہ آ پہ بنی آدمی چاگرد ءُ زند ءَ جوان بہ بنت۔ ءُ ہمے ساچشتی منوگری مردم ءِ دل ءَ تاں ہما وہد ءَ جاگہ نہ کنت، دانکہ انچو کہ ایلیٹ گوشیت، ہما ازمکار ہما دمان ءِ تہا زندگ مہ بیت۔ آ دمان ءَ است نہ، بلکیں آئی ءَ گوست ءِ استیں دمان گوشنت۔ ایوک ایش نہ، آئی ءَ اے زانگ ءُ زانشت ہوں بہ بیت کہ کجام چیز مرتگ انت ءُ کجام زندگ انت۔ تانکہ مردم ءِ زانت ءُ سما شایگان مہ بیت، آ مرتگ ءُ زندگ ءِ پرک ءَ گیشینت کت نہ کنت، آئی ءَ زانت نہ کنت۔ پمیشکا ربیت ءِ لکڑ یا دائرہ یا سرکل مزن انت۔ ایشی تہا گوستانک ءِ سما، مرچی ءِ زانت ءُ زانشت ءُ ایشانی بنرود ءُ مارشت ہوار انت۔ یک لیکہ ایش انت کہ جدیدیت دیمرئی پسندی ءِ دگہ کشکے۔ چوناہا جدیدیت یک گالبندے کہ 960 ءِ زمانگ ءَ دیما کیت۔ لس حساب ءَ جدیدیت ءِ گیشوار اش انت کہ جدیدیت وتی زمانگ ءِ جیڑہ ءُ جنجالاں دیما آرگ ءِ نام جدیدیت انت۔ بلے راستی ایش انت کہ پژدر ءَ اے وجودیت بزاں استانکی پگری جنزے و راجمانی بزاں سیاسی بنیاتاں جدیدیت ءِ جنز دیمرئی پسند جنز ءِ پدگرد ءَ دیما آتک۔ اردو لبزانک ءِ تہا مولانا محمد حسین آزاد و مولانا الطاف حسین عالی ہمے نوکیں میل و تب یا جدیدیت ءِ سروک گوشگ بنت۔ جدیدیت ایوکا بندات ءَ ماں اردو لبزانک ءِ تہا سر نہ کشیت کہ مئے کرا ہمے گوشگ بیت کہ اردو ءَ چہ سر کشیت۔ ہندوستان ءِ بازیں زباناں چہ پیسرا یا رندا یک تب و میلی رنگ ءَ دیما اتکگ۔ ماں روئر نندی بزاں مغربی دمگاں اے میل چہ پیسر اتکگ۔ یورپ ءَ صنعتی آشوب ءَ جدیدیت ءِ رنگ و دروشم بدل کتنت۔ رودرتکی دمگاں مشینی دور و زمانگ یا صنعتی آشوب دیر آت، پمیشکا اے دمگاں جدیدیت ءِ نقش و دروشم دیراں ودی بنت۔ جدیدیت ءِ پجارگ ءِ ہاترا لہتے کیلو بزاں ویلیوز گیشینگ بوتگ انت۔ چریشاں لہتے من شمئے دیما گوشاں کہ آ چوش انت۔ پسستی بزاں ناہمگرنچی، کیلو و راہ و رہبنداں چہ دیم ترینگ یا نہ منگ کہ ہما گیشینتگیں کہ استیں ویلیوز یا رہبند بوتگ انت، آہاں چہ انکار کنگ۔ تچکیں درشان، بیان ءِ گیشوار ءِ رد کنگ، بزاں آئی ءَ پریچگ، آئی ءَ تچک کنگ و دئیگ، راہ و رہبند و ادارگاں چہ پسستی، درشان ءِ تہا مانگیشی، بزاں ابہام، لبزانی ساچشتی کارمرزی، تخلیقی آنی استعمال و کارمرزی، نوکیں لبز و گالانی جوڑشت و ترکیب، کوہنگیں درشان رنگ ءَ چہ پہریز، بزاں ہرچی کہ گوستگیں زمانگ ءَ درشان کنگ بوت، آئی رنگ ءَ چہ وتا گستا کنگ۔ جدیدیت یک پگری ءِ داب و دروشم انت۔ ایوکا ماں نوکیں زمانگ ءِ تہا ودی بوگ و نبشتہ کنگ ءَ ہچ نہ بیت۔ ہمک چیز ماں وتی عہد و زمانگ ءَ نوک بیت۔ اے راست انت، بلے ہمک چوشیں نوکیں چیز ءَ را جدیدیت ءِ پوشاک گورا دئیگ جوان نہ انت کہ ہر چیز ءَ را جدیدیت ءِ پوشاک گورا دیگ بہ بیت۔ چہ استیں زمانگ ءِ جاورھالاں نادلجمی، ربیتانی کوہنگیں چیزاں چہ دیم ترینگ و نوکیں پگرانی ردوم ہمک دور و زمانگ ءَ بوت کنت۔ بلے جدیدیت سلہیں وڑا استیں زمانگ ءِ برورد انت و اے ہمک بنی آدم ءِ عہد و زمانگ ءِ جور و ستمانی برورد انت۔ بوت کنت کہ آؤکیں زمانگ ءَ ایشی ءِ جند وت یک ربیتے جوڑ بہ بیت۔ مرچیگیں زمانگ ءِ بازیں چست و ایر جدیدیت ءِ ذمہ وار انت۔ سائنس و ٹیکنالوجی ءِ دیمروی و نوک نوکیں مشینانی دیما آہگ ءَ گوش ئے بنی آدم ءِ بالاد کسان ترتگ۔ مارشت و مارگ ساہ دیان انت۔ ہر کس وتی تہا ایوکی ءَ ماریت و چاگرد و چہ تہا پرشت و پروش و شنگ و شانگ انت۔ اے آئی ءِ آہگ ءَ گوں اے چیز گیشتر کہ استیں دیما اتکگ انت۔ آرٹیفیشل انٹیلیجنس ءِ آہگ ءَ گوں اے جاورھال سرجمیں دنیا ءِ تہا درستیں جاگہاں یک وڑا نہ انت۔ یورپ و ہندوستان ءِ وتی وتی و مئے ہند و کوچگاں وتی وتی جاورھال انت۔ جدیدیت ءَ انوں کہ لبزانکی ایدگہ تہرانی سرا وتی سان و اثر دور داتنت، ہمے رنگا شاعری ءِ سرا ہوں جدیدیت ءَ وتی ساہگ تالان کت۔ چہ 960 ءَ رند ما کہ استیں لبزانک ءَ چاریں، کشکر ءِ لبزانک ءَ چاریں، ما گندیں کہ لبزانک ءِ تہا ہوں بازیں نبشتہ کاراں چہ کوہنیں ربیتاں وتی سیادی ءِ تیل شل داشت انت و لبزانک ءِ تہا ازم ءِ نوک نوکیں تجربگاں کنان کت۔ تجریدی ساچشت نویسگ بوت۔ شعر ءِ زبان ءِ تہا بدلی آہان بوت۔ نوکیں چہر، شبین و چیدگاں سر کشان کت۔ درشان ءِ بزاں اظہار ءِ نوک نوکیں رنگ و داب دیما آہان بوتنت۔ بنگپ و سرحال ءِ تہا ہوں شاہگانی آہان بوت۔ ببات خشک نصیب ءِ پریشتگ ءِ لنکک۔ محمد حسین عنقا ءِ شعر ایں کہ ببات خشک نصیب ءِ پریشتگ ءِ لنکک، پہ چاکر ءَ قلمی راست و شے مرید ءَ پہ چپ۔ تو مطلب اش کہ آ زمانگ ءَ، مطلب 960 ءِ زمانگ ءَ ہوں کہ استیں مئے کرا شاعراں اے تجربہ کتگ۔ مئے کش و گوراں کہ ہمینچو پگری چست و ایرے اتکگ، اے درستیں گوات کساس چہ رورنند ءِ بزاں مغرب ءِ نیمگ ءَ اتکگ انت۔ ہمک دور و زمانگ ءَ لبزانک ءِ لوٹ و گزر جتا انت۔ لبزانکی لیکہ، تیوری درست کہ استیں مارا مغرب ءَ چہ آہاناں و مئے کرا ادا جاگہ اش کتگ۔ وہد کہ پر لیٹت، لوٹ بدل بوتنت، زند ءِ داب و دروشماں وتی رنگ مٹینتنت، جنز و سر و پراں لبزانک ءِ سرا وتی سان و اثر پراشانان کتنت۔ 19می کرن ءِ بندات و 20می کرن ءِ، ہو، گڈسرا جدیدیت ءِ بندات چہ رویرشتی ہند و دمگاں بوت۔ بلے دلگوش کرزیں گپ اش انت کہ وہدے ماں رویرنندی دمگاں جدیدیت ءِ روچ ایر بکان ات، تہ اردو لبزانک ءِ تہا ایشی ءَ چنگ و وتی پلو ءَ بندگ بوت۔ بزاں اودا سادہ آن ات جدیدیت، بلے اردو ءِ کرا اے نوک ایشی ءَ سرکش ات۔ جدیدیت درستاں چہ پیش شاہزانتی ءِ، بزاں فلسفہ ءِ جنزے ءِ جہت ءَ دیما ات۔ پدا لبزانک ءِ دامن ءَ ردوم زوران بوت۔ چوناہا وائی یک، مطلب بہر ات فلسفہ ءِ، بلے کہ استیں اے یک کسانیں پجارے ات جدیدیت و نوکی ءِ ماں ادب ءِ تہا، لبزانک ءِ تہا۔ شرپمنداں، شما اگہ مئے چینل دنیگت ءَ سبسکرائب نہ کتہ، ایشی ءَ الما سبسکرائب بکن و کجام کجام سرحالانی سرا شما لوٹے کہ گپ و ہبر بہ بی، المی ءَ مئے راہشونی ءَ بکن۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.